هاڻي سکمني صاحب جو پڙهيو ويندو، جيڪو ڪرم سان هلي رهيو آهي. سکي ٿيڻ جي لاء اسان کي ٻيو ڪجهه به نه ڪرڻو آهي، صرف نظريو مٽائڻو آهي. شري رام. درشٽيڪوڻ بدلڻو آهي. باقي وهنوار، پرنوار، ڪاروبار جو ڪجهه به اسان جي پرڪريا آهي. پر سنسار ۾ ته جيڪو نظريو اسان هلي رهيا آهيون اهو سنساري ئي سڏبو. سڄي سنسار ۾ سنسار جي لاء. پر جيڪڏهن گيان جو نظريو، درشٽيڪوڻ مٽيون اسان يا ڀڳتي جو نظريو، درشٽيون ٽي ٿينديون آهن، هڪ سنساري، هڪ ڀڳتي جي، هڪ گيان جي. شري رام. سنساري معنيٰ ڪرم جي درشٽي اور ڀڳتي اور گيان جي اندر ڀاوناتمڪا. ته صاحب هن شبد جو تاتپريه جو آهي. سنت ڪير جيڪو نام جپي اور جيڪو نام جپي اهو ئي سنت. ته انهي ۾ پنهنجو ڪجهه اهم نه جڳائڻو ته مان نام جپي رهيو آهيان. جيڪو جپي رهيو آهي، جنهن کي پرڀو لڳايو آهي، بس اهو اوڏهين لڳو آهي. پرڀو جنهن کي جڳايو آهي، تڏهن اهو جڳيو آهي. شري رام. پنهنجي انهي ڪرم جو اهم نه ڪرڻو، جڏهن اها من ۾ پڪ اچي ويندي، لڳي بن رين نه جاڳي ڪوئي. هت رين رات ته ٿي ئي ٿي، پر رين صرف رات کي ئي نه سمجهي ڇڏيو، رين جي معنيٰ آيو به سڏبي آهي. هري رام. هن اسان پنهنجي حياتي ۾ پاڻ کي جڳايو، بس جب جاڳو تب سويرا. جڏهن لڳي وڃي ته پوء جڏهن اها اسان جي من ۾ پڪ اچي ويندي، شري رام، تڏهن پنهنجو اهم نه جاڳندو ته مان جپيان ٿو پرڀو کي، اهو جپائي رهيو آهي. جڏهن اها پڪ اچي وئي ته پوء سڄي سنسار لاء اها پڪ اچي ويندي ته جيڪڏهن ڪوئي پرڀو کي نٿو جپي، رام. ان جي پرتي ڪوئي دوش درشٽي نه ايندي من ۾. تنهنجي ڀل مانسي اها ناهي ته تون ٻئي جا دوش ڪڍ ويٺو. شري رام. تون دوش کي ڍڪڻ ڏي. هري رام رام. مان توهان کي انهي تي هڪڙي ڳالهه ٻڌائي هئي. سنتن ڏسو ايڏو درشٽيڪوڻ جو نظريو مٿي رکيو آهي سهڻو. جو ڪجهه اهڙا شبد آهن ٻاڻي ۾ جنهن ۾ صاحبن جنهن کي شاسترن جي درشٽي سان دوش مڃيا وڃن، انهن دوشن ۾ جيڪي پرش لپت آهن، هري رام، انهي مان به اهو گڻ کڻڻو ته جيئن عملي عمل ۾ لڳو پيو آ، جيئن. ڌنوان ڪنجوسي ۾ لڳو پيو آ. جيئن ڪامي پرش ڪام ۾ لوڀيو پيو آ. جيئن لوڀي ڌن وارو لوڀ ۾ لوڀيو پيو آ، تيئن هر جن سائين جي نام ۾. شري رام. وري ائين به، وري ٻئي نموني به ته جيئن هي هٽواڻي هٽ مال ماهين، هٽواڻي ڌن مال هاٽ ڪيت، جوئاري جوئي ماهين جيت، عملي جيوي عمل کاء، تيئن هر جن جيوي هر ڌياء. جيئن هي هي هنن هنن ۾ لڳل هن، تيئن هري جو پيارو هري ۾ لڳل آهي. هري رام. اپني رنگ سڀ ڪو رچي، جت پرڀو لايا. سڀ ڪو پنهنجي رنگ ۾ لڳل آهي، جنهن کي پرڀو جنهن ۾ لڳايو آهي. هري رام. جڏهن اها پڪ اچي وئي ته مان ڀلو ڪم نٿو ڪيان، پرڀو ڪرائي رهيو آهي، ته پوء اهو دوش درشٽي ختم ٿي ويندي ته ڪوئي نٿو ڪري. نه تنهنجي ڪرپا ٿيندي اسان کي جيڪڏهن ڪجهه انهي درشٽي سان نظر اچي ته اسان جو ڪم اهو آهي پرڀو کي ارداس ڪيون پرڀو سڀني کي سمت ڏي پرڀو کي پرڀو سڀني کي نيڪ راهه تي هلائي. هري رام تنهنجو نالو نيڪ آ اها شڪتي به تون بخشيندين پنهنجي نيڪ راهه تي هلڻ جي ۽ انهي کي واستوڪتا روپ رامائڻ ۾ تلسيداس مهاراج جن جي 500 شتابندي ملهائي ٿي وڃي اهو ئي ڏنو اٿئين ته جڏهن شڀ ڪرم توکان ٿين تڏهن سمجهه ماتي پرڀو جي ڪرپا ٿي. هري رام. جڏهن اشڀ توکان ٿي پئي ته سمجهه اها اهو ماکان ٿئي ٿو. هري رام رام. جڏهن ماکان ٿئي ٿو ائين سمجهندين ته توکي پنهنجي شرمساري ايندي ته مان هي ڇا ڪري رهيو آهيان. هري رام. پر جيڪڏهن سمجهندين ته مان ئي شڀ ڪرم ڪيان ٿو ته پوء توکي اهنڪار پيدا ٿيندو. جيڪڏهن سمجهندين پرڀو ڪرپا ڪئي آهي تڏهن مان ڪيان ٿو ته پوء توکي اهنڪار نه پيدا ٿيندو. جيڪڏهن هي اهنڪار نه پيدا ٿيو ته جيڪي تون جنهن مان دوش ڪڍين ٿو اهو تنهنجي اهنڪار جي نشاني آهي. پاڻ کي وڏو ڀانئيندو تڏهن ٻئي جي گهٽ وڌائي کي، گهٽتائي کي تون پردرشن ڪري ان کي گهٽيا نظر سان ڏسين. هري رام رام. اهو ته سنسار جي درشٽي آهي گهٽ کي گهٽ ڏسڻ وڌ کي وڌ ڏسڻ پر. چڱي چڱا ڪر مني اور مندي مندا هوء. چڱي کي چڱو ڪري مڃڻ اور مندي کي مندو ڪري مڃڻ. عاشق اي نه آکي جي ليکي ورتي سوء. عاشق انهي کي نه چئبو آهي جيڪو انهي ليکي ۾ هلي ٿو. شري رام. بابا منهنجا پيارا جيڪڏهن هن در تي پهتا آهيون ته ڇڙو ڪنهن دڪان تي پهچي ڪري انهن شين جا نالا ڳڻي وڃون اسان هري رام ته ڇا انهي ۾ فائدو ٿيندو پر اتان ڪجهه شيء وٺي ڪري استعمال ڪنداسين ته فيض پهچندو نه ان جو رهسيه ٻڌائي سگهنداسين ان جو ملهه جو قدر ڪنداسين انهي شيء جو شري رام جيئن سنساري بڻجي رهڻو ته پوء هت دڪان تي ههڙي تي اچڻ جو، جيڪڏهن آيائون ته هتئون ڪجهه اها شيء کڻئون. شري رام. جنهن به دڪان تي جيڪي ٽپڙ رکيل آهن، اهي اسان جي سڀ ڪم اچڻ وارا آهن، اهي اسان جي لاء ئي رکيا آهن. شري رام. بابا جيڪا به شيء کپندي دڪان تي وڃبو نه، پوء ڪهڙي دڪان سان تنهنجو دڪاندار سان ليک آ کڻي باقي اهو هوندو اتي پئسا وٺي اها شيء وٺي ايندين. شيون ته جيڪي به رکيون آهن اهي کپندڙ آهن تڏهن رکيون آهن نه، تڏهن بڻايون ويون آهن. هري رام. ته منهنجا پيارا ڪوئي ايڪسٽرا شيء ڪانهي. تيئن هي جيئن آئينو پنهنجي ٺيڪ ٺيڪ ٺاڪ ڏسڻ جي لاء آئينو ڏسبو آهي ته مان ٺيڪ آهيان. آئيني جو مقصد آهي پاڻ کي ٺيڪ ٺاڪ ڏسڻ جي لاء. تيئن هي جيڪو گيان جو آئينو آهي. شري رام جيڪو اصلي انتهڪرڻ روپي اسان جو سروپ آهي. اسان جيڪي هلون ٿا اهي شرير ته جڙ آهي، چيتن من آهي، جيڪي من چئي ٿو اسان اهو ڪم ڪيون ٿا. شري رام مون رک ڪوئي برو شبد ناهي ٿوري معنيٰ سمجهڻ جي آهي. جيڪي من چئي انهي تي هلڻ انهي رخ کي رکڻ. شري رام ان کي مورک چيو ويندو ته هتي هي من کي آهينو پنهنجي سروپ کي ٺيڪ ٺاڪ بڻائي رکڻ جي لاء پرڀو ڪرپا ڪري پنهنجي پيارن کي انهي انڀو مان پرڪاشڪ ڪرائي جيڪا واڻي ڪڍائي اهو ئي ڌرم گرنٿ بڻيا اور اهو ئي اصلي آهينو آهي اسان کي انتهڪرڻ کي ٺيڪ ڪرڻ جو ته هي سنتن جو جيڪو گيان آهي اهو ٿوپڻ واري شيء ناهي. هري رام تنهنجي سمجهڻ جي لاء آ ته تنهنجو اصلي سروپ هي آ، تنهنجو وويڪ درشٽي سان توکي هلڻو هن طريقي سان آهي. رام بابا جيڪي به 84 لک جوڻيون آهن اهي ٺهيل پنجن تتن مان آهن. انيڪ روپن سان پرماتما ان کي ساجو نوازيو آهي معنيٰ ٺاهيو آهي پنهنجي پنهنجي روپن ۾ اهو ڀانڊو. هري رام تيئن هي به هڪ ڀانڊو آ، پر جي تون پنهنجي سروپ جو گيان نه رکيو ته نندرا، ڀوڄن، ڀوڳ، ڀئه، ننڊ ڪرڻ، ڀوڳ ڪرڻ، ڀوڄن کائڻ، ڀؤ ڪرڻ، جه پس پرش سمان. پشو به اهي ڪم ڪندو آ، پر نرن گيان نج اڌڪتا، گيان بنا پسون جان. نر جي وشيشتا آهي توکي ٻڌي ۾ سمرتي ڏني اٿئين. ڪرم جي ڀوڳ سان گڏ توکي اها به سامرٿا ڏني اٿئي تون نئون ڪرم ٺاهي سگهندو آن. تون ٻڌي سان سمجهه پاڻ کي مان کي ڇا ڇا ڪرڻو آ. هري رام. بس تون اتهاس کي ڌيان ۾ رک ته ڪهڙن ڪهڙن ڪهڙا ڪرم ڪري پنهنجي وناشتا ڪئي، ڪهڙن ڪهڙن پنهنجو وڪاس ڪيو، انتي کي پهتا. هن اتهاس کي ڌيان ۾ رکي ڪرڪي تون پنهنجو آئيندو ٺاهه ٺيڪ ڪر. هري رام. اها شيء سواء هن مانو چولي کان سواء ٻئي جوڻ ۾ ناهي. تنهن جي لاء منهنجا پيارا، هي جيڪو گيان جو آئينو اسان جي اڳيان رکن ٿا، ان کي سمجهون اسان کي ڇا ڇا ڪرڻو آهي. جنهن کي پرڀو جنهن ۾ لڳايو اور اسان تي پرڀو ڪرپا ڪئي آ، تنهن لاء اها پڪ من ڪري مڃيو جيڪي اسان اڄ ويٺا آهيون، پرڀو ڪهڙي ڪرپا ڪئي جو اسان جي هردي ۾ ڀاء جڳائين. هري رام. بابا، پوء اسان چاهي سنت در ڪهڙي به ڪامنا لاء آياسي، پر ڪيئي اڀاء وارا پرش هوندا، پر پوء سڀ سنتن جي در تي نٿا پهچن. هري رام. سڀئي پرڀو جا گڻانواد نٿا ڳائن. پهرين اسان پرڀو جي ڪرپا سمجهون جو اسان کي پرڀو ياد آيو، جو وري به پرڀو جي در تي، پرڀو جي پيارن جي در تي جا اسان پرڀو جو گيان ملندو، پرڀو تي وشواس ڄمندو، پرڀو جو نام جپينداسي. هري رام. پرڀو اسان جو ڪلياڻ ڪندو اها ڀاونا رکي ڪرڪي اسان آياسي، اها سڀ پرڀو جي ڪرپا سمجهون. پنهنجو اهم نه ڀانئيو. شري رام. هت آئي کان پوء انهي ڀاء ۾ رهون، ڪنهن هيڏي هوڏي نه ڏسون، ڪير گهٽ ٿو هلي، ڪير وڌ ٿو هلي. اسان پنهنجي ڀاء ۾ رهي پنهنجو پريم ڪري، پرڀو جي ڪرپالتا سمجهي انهي جو گيان پائي ڪرڪي، اسان پنهنجي درشٽي کي مٽي ڪرڪي پاڻ کي ٺيڪ ڪيون. بس هن شبد جي ڀاوارٿ کي وٺي اسان انهي ڪرم کي پڙهون. آپ جپائي جپي سو نام. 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 آپ گوائي سو هري گن گائون. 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 آپ جپائي جپي سو نائون. آپ جپائي جپي سو نائون. شري رام. منهنجا پيارا صاحب سخمني صاحب ۾ فرمان ڪن ٿا، آپ جپائي جپئي سو نام، شري رام. سو اوڏهين سنڪيت آ پرڀو ڏي، انهي جو نالو اهو جپيندو جنهن کي اهو جپائي ٿو. هري رام. ته اسان جيڪي پرڀو جو نام جپي رهيا آهيون اها پرڀو جي پاڻ تي ڪرپا سمجهو. هري رام. آپ جپائي جپئي سو نام. جيڪڏهن ستسنگ مان اها واڻي گيان ٻولداس اسان کي پڪ ٿي وئي، اسان کي پڪ ٿي وئي. شري رام. شري رام. بابا سمپت ڦل آ اور سمت بيج آ. سمپت. سمت بيج آ. من اڇا اٿائي، ٻڌي نشچي ڪرڪي اور اسان شرير سان ڪرم ڪيون اها سامرٿا پرماتما ڏني آ. اسان ضرور لڪش ٺاهيون پر انهي سان گڏوگڏ اها اسان کي پڪ ناهي ته جيڪي اسان لڪش ٺاهيوسي اهو ڪڏهن پورو ٿيندو. شري رام. اسان لک چاهيون هن ئي جنم ۾ اسان کي ملي وڃن اهو پڪ ناهي. جيڪي اڇا چاهيون هن ئي جنم ۾ پراپت ٿئي اها پڪ ناهي. اسان اڇا ڪري سگهندا آهيون. شري رام. اڇا کي نشچياتمڪ ڪري مضبوط ڪري نرڻي نيت ڪري اسان اهو شرير سان ڪرم ڪيون. ڦل پرڀو جي هٿ ۾ آ. شري رام. ادم ۽ پراپت ٻئي ڪيا تنهنجا. جيڪي پراپت ٿيو ٿي اهو تنهنجو ادم هيو. هري رام. وري جيڪي ادم ڪندين وري توکي پراپت ٿيندو. پر اسان کي جيڪا سمپت ٺهي آهي، سمپت وارا گهڻا پرسنٽ سنسار ۾ ملندا، جنهن جو نالو سمپت آ. روٽي روزي کائڻي آ، جائڙي ٿي دڪان هلي ٿو، ان کي سمپت نه سڏبو آ گهڻو. هري رام. ها، جنهن جو گذر بسر ڇڙو ٿئي ٿو، اوترا گهڻا پرسنٽ سمپت وارا ملندا. معنيٰ اها اڳلا ان جا شڀ ڪرم ٿيل آهن. تڏهن ان وٽ سمپت معنيٰ ايسٽرا ڌن ۾ جيڪو جمع ٿئي ٿو، هري رام رام، اڌڪ سمپت ٺهي ٿي ته اهو ان جو بيج سمت آهي. سمت تي هلياسي، سٺا ڪم ڪيا آهن، تڏهن اسان وٽ سمپت ٺهي. وري به سمت تي هلنداسي، اسان کي سمپت ملندي، اسان سک اپيوگ ڪنداسي. ته منهنجا پيارا، آپ جپائي جپئي سو نانء، آپ گاوائي سو هر گن گانء. ته پرڀو ڪرپا ڪئي جو اسان کي سمت تي هلڻ جي توفيق بخشين. پوء سمپت پنهنجو پاڻ پنهنجي ٽئم سان ايندي. اهڙي طريقي سان اسان کي پرڀو جي ڪرپا ٿي جو پنهنجو نام جپائي. هاڻي نام جپڻ، سمرڻ ڪرڻ. پر آپ گاوائي سو هر گن گانء، نام انيڪن ئي جپيو. شري رام. پر هري جي صفت سڀني جي مک مان نڪتي، جن کي نام جو پرڪاش ٿيو، انهن جي هردي مان ئي وري هري جا گڻ نڪتا، جنهن کي ٻاڻي چئبو آهي. سنت اسان جا ڪيئي نام جپڻ وارا ٿيا، پر شاعر سنت وري ڪي گهٽ ٿيا آهن. هري رام رام. جنهن جي واڻي نڪتي. راڌا سوامي سنت 12 14 آهن. ان مان پنٿ نڪتا، ان مان انيا انيا پيدا ٿيا، پر واڻي هڪڙي ئي سنت جي شيو ديال صاحب جي ٺهي، باقي سڀ ڪنهن پنهنجي ٻڌي ٻڌي سان ارٿ ڪيو. هري رام رام. واڻي نڪرڻ، پرڀو جا گڻانواد نڪرڻ، شاعر سنت جنهن کي سڏجي، ڪوي سنت جنهن کي سڏجي. گرو نانڪ صاحب پاڻ کي گرو گرنٿ صاحب هڪڙي جاء تي ڪوي چيو آهي. هري رام رام. جنهن کي اسان جو مسڪين صاحب سنسڪرت ۾ رشي سڏجي، ان کي هندي ۾ ڪوي سڏجي. هري رام رام. رشين منين جي مک مان اهي ويد شلوڪن جي روپ ۾ اور انهي سور ۾ پڙهايا ويا. اسان جو ڊونگروج مهاراج چئي ٿو ته سڀني کي ويدن پڙهڻ جي اجازت ناهي، جيڪڏهن انهي سور سان نه پڙهندو ته خود هٿان غلط تڪليف ٿي سگهي ٿي. هتي اسان جي لکنو ۾ اهو شبد چيو. هري رام رام. ائين خيالي پڙهي ڪرڪي اڌين ڪرڻ پنهنجي شيء آ، مگر انهي جو پورو سروپ وٺائڻ، جيستائين انهي سور سان سلوڪ کي نه پڙهندو، جيڪا وڌي آهي، ته اها رشين جي منهن مان انهن انهن سور سان اهي سلوڪ پيدا ٿيا. اها شيء گيتا لاء نه چئي وئي آ، پر ويدن لاء چئي وئي آ. هري رام رام. اهڙي طريقي سان آپ جپائي، پر هاڻي اهو ڳاوائڻ به انهن جي هردي مان نڪرندو جن جپڻ شروع ڪيو. جپڻ بيج آ، ڦل انهن جو اهو پرڀو جي صفت ۾ جڙي ويا، پرڀو جي صفت ڪندا رهيا. جنهن جو پورو سروپ اسان جو ڀائي ڪنور رام صاحب جو هڪ پرگٽ ٿي آيو، اٺ اٺ ڪلاڪ يار اڪيلو پاڻ بيٺو آ، دنيا ويٺي آ. شري رام. ڪاٿي ڪاٿي منجهند جي ويلي کان ٽائيم ٽپي وڃي. پنهنجا سنگت بيٺي آ، نه ته سائين سنت اڃا وڌي ويو ڀڄن ۾ ٻيٽي تائين ته سنگ راء جو ويلو ساوڻ پئجي ويندو. شري رام. وينتي ڪرڻي پوندي سنت ڀڄن پورو ڪيو، چئي پيو اڃا ماکي راڳڻيون ائين چؤگرد ورايون بيٺن هو، چئي ٿي ماکي چئو، چئي ٿي ماکي چئو، منهنجو پيٽ اڃا نه ڀريو آ. اها پرڀو جي ڪرپالتا آهي. ظاهر آ ظهور جو دنيا ويٺي آ ان کي سنت ويهايون ويٺو آ. نام سنڪيرتن ۾ پرڀو جي ۾ جوڙيون ويٺو آ. شري رام. شڌانند سوامي سنت صبح جو ستسنگ جنهن جو هت هلي ٿو ستين کان ساڍي ستين تائين هڪڙي ڀيري چيائين ته نام جپ جي باري ۾ سمرن جي باري ۾ اور مٿان چيائين نام سنڪيرتن. انهي تي نالا کنيائين. فلاڻي فلاڻي پرانت ۾ ان نام سنڪيرتن ڪرڪي دنيا کي جڳايو. شري رام. ٽن پرديشن جا نالا کنيائين اور ٽن سنتن جا نالا کنيائين. مان کي ان مهل سائين ڪنور رام ياد اچي ويو. مان چيو هن جي ڪن ۾ هن جي اتهاس جي ڄاڻ هجيس ها ته چئي ها، سنڌ ۾ سنت ڪنور رام به ٿيو جنهن نام سنڪيرتن سان دنيا کي جڳايو. شري رام. اور روز هزارن خلق هر کيتر جا ماڻهو ان جي ۾ ويٺا آهن ڀڄن ٻڌندا. شري رام رام. آپ جپائي جپئي سو نام اور آپ گاوائي سو هري گن گائون. پرهلاد ڀڳوان جي نالي کي جپيو، شري رام جپيو جپيو جپيو، جپ جو ڦل اهو ٿيو جو هن ڀڳوان کي پرگهٽ ڪري ڏيکايو، جڏهن پرگهٽ ڪيائين تڏهن ڀڳوان جي صفت ڪرڻ شروع ڪئي آ، اها شايد توهان سڀني نه ٻڌي هجي پرهلاد جي صفت ڪيئي پنن ۾ ڀريل آ جيڪا هن پرڀو جي صفت ڪئي آ. شري رام رام. گرو جيڪا صفت ڪئي آ، جپيندي جپيندي سمرڻ ۾ ڀڄن لينتا پائيندي جڏهن ڀڳوان جو درشن ٿيا تڏهن انهي گرو جيڪا صفت ڪئي آ ته اها پڙهي ٻڌو. آپ گاوائي سو هر گن گائون. رام ته سڀ جپي ويندا پر سڀئي ڳائي سگهندا؟ هري رام رام. جڏهن پنهنجو پيار ان سان جپيندي جپيندي ٿي ويندو تڏهن اندرئون پاڻ ئي آواز اهو نڪرڻ شروع ٿيندو. اهو پرڀو جا گڻانواد ڳائيندو. شري رام. پر هاڻي اهو ڪيئن ٿيندو؟ مٿن سان فرمائن ٿا، ڪرم سان سکمني هلي آهي. هڪ ڳالهه جيئن ٿيندي آهي، ڪرم سان هلي، تيئن هي ڳالهه چيل آهي. سکمني جي پد کي اسان ڌيان سان سروڻ ڪيون. پرڀو ڪرپا تي هوئي پرڪاش. پرڀو ڪرپا تي ڪمل بگاس. پرڀو ڪرپا تي ڪمل بگاس. پرڀو ڪرپا تي ڪمل پرگاس. پرڀو ڪرپا تي ڪمل پرگاس. ها پرڀو ڪرپا تي ڪمل بگاس. پرڀو ڪرپا تي ڪمل هوئي پرگاس. پرڀو ڪرپا تي هوئي پرگاس. شري رام. شري رام. پرڀو ڪرپا. جڏهن پرڀو جي ڪرپا ٿئي ٿي، هري رام، هري رام، تڏهن پرگاس ٿئي ٿو. پرگاس ڇا کي چئبو آهي؟ پرڀو جي ديا ڇا کي چئبو آهي؟ پرڀو آتما جي روپ ۾ اسان جي اندر ويٺو آهي، انتريامي. شري رام. شري رام. آتما ستا جي روپ ۾. جنهن تي ڪرپالتا ڪري ٿو. آتما هڪ شڪتي آ، هڪ لائيٽ آ، انهي مان هڪڙي ڪرڻ شري رام اها انتهڪرڻ جي مٿئون، من جي مٿئون اها سٽي ٿي. آتما سان جنهن کي جيء اور آتما ٻئي جڙيل آهن، پري ڪونهي. هيء به خيال، ات خيال لڀسين به نال خيال the. Hari Ram پرماتما خيال سان خيال کي پائي، خيال سان خيال کي جھائي، اهو جيء اتان ئي سفرنا وٺي ڪرڪي طاقت وٺي ڪري پنهنجي سفرنا ڪري ٿو ته پري ڪونهي. پر هاڻي اهو من، اهو انتهڪرڻ اسان جو شڌ ٿي وڃي، جڏهن بس ان جي ڪرڻ هڪ لائيٽ جي ان جي مٿان پئي. اها چوڻ سان، سوچڻ سان، چاهڻ سان پوري نه ٿيندي آ. اهو ڀاء جڳايون اسان، انهي ڀاونا ۾ رهون، ان جي ڪرپا گهرندا اچون، شري رام. ساڌنا ڪندا اچون، جيتيو وڃي نه من بنا درشن ديو جي. من جو ٻاهر هجڻ ته سوڀاوڪ آهي، من مان ئي سنسار ٺهيو آ، من جو واسطو جنمن جنمن کان سنسار سان آهي. پر من اندر اچي آتما ڏي، جنهن ستا وٺي ڪرڪي هو سفرنا اٿائي ٿو. بنا درشن ديو جي، جڏهن ديو درشن ڏيندو معنيٰ ڪرڻ پنهنجي سٽيندو، تڏهن من هن جو وس اچي ويندو، ٻاهر نه ڀٽڪندو، انتر سم ۾ اچي ويندو. هري رام. پر چيائون وري بنا من جيتڻ جي ديو نه ڏي درشن، جيستائين من کي استر نه ڪبو. من کي استر ڪرڻ جو ساڌن آهي سنتن جو سنگ ڪرڪي، نام جپيون، گرن جو ڌيان ڪيون، تڏهن من سم ۾ ايندو. شري رام. بنا من جيتڻ جي ديو نه ڏي درشن. من تي جيت نه پاتي، من تي جيت معنيٰ من کي استر نه ڪيو، سنسار ڏانهن هٽائي ڪرڪي استت ڪرڻ، گيان ۾ ٻيو ڌيان ۾، نام جو گيان، گرن جو گيان اور گرن جو ڌيان تصور انهي جي شرير جو. شري رام. استر ٿي ويندو، استر بڻائي رکي، بڻائي رکي، بڻائي رکي، ڪنهن مهل نه ڪنهن مهل اها لائيٽ تنهنجي مٿان پوندي پرڀو جي ڪرپا جي. هري رام رام. پرڀ ڪرپا تي هوء پرگاس، اهو ئي پرڪاشت ٿيندو، من شڌ ٿي پوندو. اور پرڀو ديا تي ڪمل بگاس. اهي ڪمل جيڪي اشٽ ڪمل آهن اهي الڳ آهن. شري رام. يوگ ۾ ساڌيا ويندا آهن، پر انهي ڪمل جون پنکڙيون هيٺ ٿينديون آهن، جنهن جي ڪري تنهنجو سنسار جي واسنائن ڏي ڇڪاء ٿو رهي. پر جڏهن اها لائيٽ پئجي وئي، تڏهن اهي پنکڙيون مٿي ٿي بيهنديون. پوء هن سنسار جي مايا ۾ رهندي صاحبن چيو، سوامي صاحب توڙي ڀوڳين ڀوڳ انيڪ، ته به رهي نيارو نه ڀڄان. پوء تون سنسار ۾ رهندي به آڪاش وانگي نيارو آن، توکي اهي ڀوڳ لپت نه ڪندا. شري رام رام. پوء توکي مايا لوڏي نه سگهندي. جڏهن پنکڙيون مٿي ٿي ويون، پرڀو ڪرپا تي ڪمل بگاس. پرڀو سپرسن بسي من سوئي. وسن بسي من سوئي. پرڀو ته وسن بسي من سوئي. پرڀو ديا تي مت اتم هوئي. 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 پرڀو سپرسن بسي من سوئي. پرڀو سپرسن بسي من سوئي. شري رام. پرڀو تنهنجي مٿان سرشٽ پرسن ٿئي. پرڀو آتما جي روپ ۾ تنهنجي اندر ويٺو آهي، هو انتريامي بس جيو جي ڀاء کي ڏسي ٿو. شري رام. جانڪي رهي ڀاونا جئسي، هر مورت ديکي پن تئسي. پرڀو جيو جي ڀاء کي ڀائي منهنجي، اوهو جنهن شيء جو ملهه مهانگو هوندو انهي شيء جو ٿورو قدر پوندو آهي. اڙي پرڀو ته توسان گڏ آ. هري رام هري پاڻ هت ايندم هو ته پر ڪڇان به اڳ ڀري ٿيان، متان چوي بلوچ ڪميني مان ڪين ٿيو. اڙي پرڀو ته توسان گڏ آ، تو وٽ ويٺو آ، توسان ساڻ آ. پر ڏسي ٿو ڀيڻا تون به ڪا اڇا ڪرين ٿو ان جي ملڻ جي، بس اڇا ڪندين ته توکي ان جو ٿورو قدر پوندو. جو هلائي اهو رهيو آ، سڀ ڪجهه اهو آ، تون پاڻ ڪهڙي شيء آن؟ شري رام هري جيو به انهي جو، هي پنڊ به انهي جو، هي ساس به انهي جا، هي من، انتهڪرڻ سڀ اهو ٺاهيندڙ، هي ٽپڙ سڀ انهي ٺاهيا، هي پنج تت انهي ٺاهيا، تون ڇا آهين؟ هري رام ڪاٿئون تنهنجي مان وچ ۾ ڦاٿي آ، مان آهيان. تون ئي تون، تون ئي تون، تون ئي تون، سڀ ڪجهه تنهنجو. اي منهنجا پيارا، تون ڇڙو بس سڪ سان سڏ ڪر. هي ڇڙو ڏسي ٿو تنهنجي پرڀو. پرڀو ديا تي سپرسن هوء. پرڀو ڪرپا ڪري تنهنجي مٿان پرشن ٿئي، سرشٽ پرشن ٿئي، اور پرڀو ديا تي مت اتم هوء. تنهنجي ٻڌي نرمل ٿي پوندي. هريام اتم مت ٿيندي. تون شڀ ڪرم ڪندين، سڀ جو ڀلو چاهيندين. ڀڳوان جيئن سڀ جو ڀلو ڪري رهيو آ. ڀڳوان سڀئي سکن جا پدارٿ ٺاهيا اٿئين. سکن جو نڌان آ، سکن جو خزانو آ، سک بٽئي رهيو آ، ان جي موٽ اسان کان ڪجهه ڪونه وٺي رهيو آ. هري رام، هري رام، هري رام. هي جيو ڀيڻ سان اهڙو سنڪيرڻ آ، اهڙو سنڪيرڻ آ، اهڙو سنڪيرڻ آ. اوهو! گڏ آ ته الائي ڪير ڪنهن جي ڀاڳي سان کائي ٿو، پر ٻه ڀائر جدا ٿيا، پر جيڪڏهن ٻئي ڀاء کي ڪا ڪمتي ٿي اچي، او هڪ ڀيرو ڏيس ٿو، ٻيو ڀيرو ڏيس ٿو، ٽئين ڀيرو چيس ته مان ڪيترو ڏيندم؟ اوهو! شري رام! ڀاء کي ڀاء ڏيڻ لاء تيار ناهي. هري رام رام! پيء دان ڪري ٿو ته ڪندي ڪندي آخر پٽ ڪڏهن چئي ٿو وجهيس، ائين ڪندين ته گهر لٽائيندين، ڪيترو توکي ڏينداسين؟ اڙي جنهن مڏي سڄي ڏني، اتي پٽ به پيء کي ائين ٿو چئي وجهي. من مرضي سان پنهنجو آئيندو ڪونه ٿو ٺاهي سگهي. شري رام! اها حالت آهي اور پرماتما ڏئي نه پچاري هو هو. شري رام. سکن جو داتا جيڪو سک ڏئي رهي ڏئي رهيو آهي، سکن جا پدارٿ، سکن جو ساڌن توکي اندريون ڏني، ان جا ڀوڳ توکي ڏني، سڀ ڪجهه ڏني. هري رام. منهنجا پيارا پرڀو ديا تي پر اها تنهنجي ڪرپا ٿئي مت اتم ٿئي، ٻڌي توکي سمجهه ۾ اچي ته سڀ ڪجهه پرڀو جو آهي. مان ٻئي جي لاء نٿو ڪيان، سڀ پنهنجي لاء ڪيان ٿو. اري هڪڙو ئي ٺپو اسان جي من ۾ ڇڙو اچي، ايڪ پتا ايڪس ڪي هم بارڪ، هڪ اسان جو پتا آهي، ڪيئن؟ اور سڀ اسان جا ٻارڪ آهيون، اها ٻاڻي چئي ٿي. هان؟ شري رام. پوء سڀئي جيڪڏهن اسان ان جا ٻارڪ آهيون ته اسان پاڻ ۾ سڀ ڇا ٿياسي؟ ڀيڻ، سوارٿ جا اسان اهڙا ڪيڙا ٿي پيا آهيون جو ڀاء کي ڀاء جي لاء قدر ناهي. ڀاء ڀاء کي نٿو کڻي. رام. اري سڀئي ڀائر آهيون اسان، سڀئي ڀائر آهيون. هي سڀئي اسان جون هي استريون پاڻ ۾ سڀ ڀينر آهن. هري رام. استريون سڀ هڪ ٻئي کي ڀينر سمجهي ڪري پاڻ ۾ کڻن. سڀني کي پرماتما لڪشمي روپ ۾ استري کي پيدا ڪيو اٿئين، پرش روپ ۾ نارائڻ چولو اسان کي ڏنو اٿئين. انهي پاڻ ڪوئي ڀيد نه رکيو آهي ڀيڻا، اسان ۾ ڇا جو ڀيد پيو آهي. بس تڏهن صاحب چوندا، بس اها ٻڌي ٿئي، ملي ته سمجهان پرڀو جي ڪرپا ٿئي، اها ڪاٿئون ملدي؟ پرڀو جي ڪرپا ٿئي، ڀاء جيڪو هردي ۾ پيدا ٿيو، اسان سنتن جي در تي آياسين ته انهي ڀاڳ کي هيو ڀاڳ ۾، تڏهن ڀاء جاڳيو، انهي ڀاڳ کي جڳايون، معنيٰ وري هلون، ڪم پورو نه ٿي ويو جو اسان هيستائين آياسين. شري رام. پوء ته ڇڙو هي شبدن روپي هي جيڪو سودو ملي ٿو اسان کي گيان جو، اهو ڇڙو نالي ۾ ڳالهين ۾ ۽ ڇڙو ياد رکياسين ان کي استعمال نه ڪنداسي، انهي شيء جو ڪيئن رس وٺي سگهنداسي اسان؟ ته اسان ان کي اپنايون، تڏهن اسان يش جا پاتر ٿينداسي، پنهنجو جيون سڦلو ڪنداسي. پرڀ ديا تي مت اتم هوء. سرو نڌان پرڀ تيري مئيا. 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 آپ هو ڪڇو نه ڪنهون لهيا. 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 شري رام رام. شري رام رام. سندر شام شام. سندر شام شام. آپ هو ڪڇو نه ڪنهون لهيا. آپ هو ڪڇو نه ڪنهون لهيا. سرو نڌان پرڀو تيري مئيا. سرو نڌان پرڀو تيري مئيا. شري رام. شري رام. سرو نڌان، نڌان معنيٰ، نڌان معنيٰ خزانا، نڌان معنيٰ هي سڀ خزانا، هر پرڪار جا جيڪي خزانا آهن اسان وٽ، تنهنجي ميا سان، تنهنجي ڪرپا سان. هري رام. شري رام. سرو نڌان پرڀو تيري مئيا، تنهنجي ميا ٿي وڃي. اوهو، اڳ ۾ ٻڌي آيو اڙي، سنسار توکي ڇا ڏيندو؟ ڀاء ڀاء کي نه ڏيندو، وقت تي پٽ پيء کي نه ڏيندو، پر اهو پرماتما تو تي ديا ڪري ته اوهو. سرو نڌان پرڀو تيري ميا، آپهو ڪڇون نه ڪنهون لهي. پاڻ ڪوئي ڪجهه به پائي نه ٿو سگهي. تنهنجي ديا ٿي وڃي. پاڻ جيڪڏهن ڪوئي پائي ته پوء غريب ٿو رهي. پنهنجي چاهڻ سان ڪوئي سڀ ڪجهه پائي وڃي ته پوء غريب ٿو رهي. شري رام. آپهه ڪڇون نه رهجو، جيڪي کڻي ديا ڪري ڏيوئي پوء ته ٺيڪ آ، پر تون انهي جي هڪڙي ٽڪي تي به هٿ رک ته چور سڏبين. هري رام. پوء ڏيڻ تي پئي ته الائي ڇا خزانا ڏي. آپهه ڪڇون نه ڪنهون لئيا. هري رام. جت جت لاوي تت لڳي هر ناٿ. جت جت لاوي تت لڳي هر ناٿ. نانڪ ان ڪي ڪڇو نه هاٿ. نانڪ ان تي ڪڇو نه هاٿ. نانڪ ان ڪي ڪڇو نه هاٿ. نانڪ ان تي ڪڇو نه هاٿ. جت جت لاوء تت لڳي هر ناٿ. جت جت لاوء تت لڳي هر ناٿ. سک مني سک امرت پرڀو نام. سک مني سک امرت پرڀو نام. او ڀڳت جنا ڪي من بسرام. آ ڀڳت جنا ڪي من بسرام. سک مني سک امرت پرڀو نام. سک مني سک امرت پرڀو نام. شري رام. شري رام. جت جت لاوهه تت لڳئي هر ناٿ. شري رام. هي ناٿ پرماتما جنهن کي جنهن کي جاٿي جاٿي جيئن جيئن لڳايو اٿئين، نانڪ ان کي ڪڇو نه آ. هن جي هٿ ۾ ڪجهه ناهي جو ڪجهه کي پراپت ڪري سگهي يا بڻجي سگهي. شري رام. هن جي هٿ ۾ ناهي. شري رام. ائين ڀائي هي گرو صاحب سچ ٿو لکي ائين ائين ڀائي پڪا ائين پوء ڪڏهن ڀلجي اهو اکر نه اچي ته مان هن پٽ کي ڊاڪٽر بڻايو اڙي پوء ٻئي کي نه بڻايوئي ٽئين کي نه بڻايوئي هلڪي ڳالهه ناهي انهي لفظ کي چوڻ. شري رام. مان پٽ کي هي ٺاهي ڇڏيو، تون ڇا ٺاهيو؟ مان پٽ کي فيڪٽري ڪڍائي ڏني، تون ڪڍائي ڏني، ٻئي کي نٿو ڪڍائي ڏئين؟ پاڳل پنو ڳالهائڻ هي ته سياڻپ ته اسان جي واتون ڇا نڪري، ڇا نڪري؟ سائين پرڀو جي ڪرپا آهي، ٻارڙي فيڪٽري ڪڍي آ، ٻارڙي کي فيڪٽري ڪڍائي آ. رڳو رستا ڪئي آ، ان ٻار کي مٿي پڙهايون ٿا. شري رام. پرڀو ڊاڪٽر بڻايو اٿس. هيئن اسان ستسنگ ۾ آهيون ته اهو اکر نڪري. ها ته معاف رکجو، سنت هڪڙو پرشن پڇڻ شروع ڪري نه ته سنسار سڄي وٽ جواب ڪونهي. پاڳل دنيا کي سنتن جو ستسنگ ٿو ملي. مان هڪڙو ئي پرشن ڪيان ته خبر پئي توهان وٽ جواب ملڻ جي. اسان کي اها به خبر ڪانهي. مان هڪڙي اکر ۾ نرمول ڪندو آهيان ان ڳالهه کي ته جي سنسار کان پڇيو وڃي تون ڇو ڄايو آن؟ جواب آهي. بس مان ٿوري جنس ٿو ڏئي ڇڏيان بس ان ۾ سڀ سمجهي ويندو. اگيان دور ڪرڻو ته بس هتي ئي. ڇو ڄايو آن؟ ڪنهن وٽ جواب ملندو سڄي سنسار مان؟ تون ڇو ڄايو آن؟ جيڪڏهن نه ته مٿان ٻيو جواب چڱو هاڻي ڄائي پئين پر ڪيئن گذاريندين اهو جواب آهي ڪنهن وٽ؟ ته باقي وچ جون لافان ڇا جون ٿو هڻين؟ اڙي جيڪو ڪم توکي ڪرائڻو اٿس ٿي رهيو آهي. هڪ ڇڻ جي به خبر ناهي سڄي سنسار کي پوء ڇا ٿيڻو آهي. ان جو مطلب اهو ناهي ته اسان پروگرام نه ٺاهيون، جيو ڳڻي ٺاهڻي آهي پر بڻي جيڪا پئي. پرماتما جو پروگرام سڀ ٺهيل آهي. چار جڳ هيتري عمر ۾ هلندا، هن هن جڳ ۾ ماڻهن جي ورتي هيئن ٿيندي، هيئن هيئن وناش ٿيندو، سڀ ڪجهه پرماتما جو پروگرام ٺهيو پيو آهي. جو هو آ. هوت سو جاني اور پرڀو اپني ڪا حڪم پڇاني. جيڪو ٿيڻو آ، جيڪو ٿيو آ، اهو ئي ٿيڻو هو. تون ائين چئو، سڀاڻي پروگرام ٺهيل آهن، ابا ڪم ڪري آيم، سائين هي مڙئي پرڀو ڪرپا ٿئي هي ڪم ٿيا آهن، باقي هي رهيا آهن وري سڀاڻي. شري رام. جيڪي نه ٿيڻا نه ٿيا، جيڪي ٿيڻا ها ٿيا. تنهنجي ٿيڻ سان ئي سڀ ڪجهه پورا ٿين ها ته بابا کي ڪمي ڇا جي رهي ها؟ بس ٿورو اسان جو اهو اگيان دور ٿي وڃي، بس ٻيو درشٽيڪوڻ مٽڻو آهي، اهو وهنوار ڪرڻو آهي، اهو پروار ڪرڻو آهي، سنت ڪجهه ڪونه ٿا ڇڏائن، ڇڙو من جي ٻڌي جو انڌاپڻو دور ٿئي، اڇادنو دور ٿئي، ٿورو گيان اچي، هر وقت پرڀو ياد اچي، بس ستسنگ جو سڀ ڪجهه، پوڄا پاٺ جو ڦل اهو آهي، گرنٿن جي پڙهڻ جو، پرڀو جي مٿان وشواس ڄمي ته پرڀو ڪري رهيو آهي. شري رام. تون نمت ماتر آهين، هڪڙو اوزار آهين، تنهنجي پرماتما توکان ڇا ڪرائڻو اٿس؟ ڪرڻ ڪارڻ پرڀو ايڪ هي، دوسر ناهي ڪوئي، ڪرڻ ڪراون ڪرني هار، هي ڪرڻ جيڪو ٺاهيو اٿئين سنسار. شري رام. ڪرڻ معنيٰ جيڪي ٺهيو آهي ۽ انهي مان ڇا ڇا ڪرائڻو اٿس، هر هڪ هڪ ئي ڪم نٿو ڪرائي، توکان ڇا ڪرائڻو اٿس، توکان ڇا ڪرائڻو اٿس، ڪنهن جي مهانڊي سان ڪم رکيو اٿئين ڇا؟ هه؟ اڙي تنهنجي ذات سان ڪم رکيو اٿئين ڇا؟ تنهنجي وڏي ذات آ ته توکي وڏي پد تي ويهائي ڇڏي. اهنڪار ڇا جو ٿو ڪرين جيئو تون؟ شري رام. بس خدا اسان جو اهنڪار مٽائي پوء اسان جو سڀ ڪجهه بڻيو، نه ته اسان جا چڱا به سڀ برا ٿي ويندا. اهنڪار مان جيڪي اسان ڪيو سي ته پوء سڀ ڦهلندو ٿي ويندو. جت جت لاوهو تت لڳئي هر ناٿ. جنهن کي جنهن کي پرماتما لڳايو، تنهن جي لاء صاحبن جپڻ جو اور پڇاڙي فتويٰ چيائون، اهو ڪوئي اهم ناهي، پرڀو جنهن کي جپائي. هري رام. پرڀو جنهن کي هري جا گڻ ڳاوائي ته جيڪي اهو انهي جي لاء ته اهي به سمجهن. هري رام. اڄ ٿورو هت ويٺا آهيون، هي مهانتا تخت جي هري جپڻ جي، هري ڳاوائڻ جي آ نه، يا جن کي مٿو ٽيڪي رهيا آهيون هري جي جپڻ ۽ ڳاوائڻ وارن کي نه، ته من ۾ ڪڏهن اسان کي من محسوس ٿئي، اسان وڏا ٿيڻ ته چاهيون ٿا پر جڏهن وڏن وارو ڪم نه ڪنداسين ته اسان ڪيئن پوڄباسي، ڪيئن اسان جو جس ٿيندو. شري رام. وڏي کي به جپڻ واري کي اهم نه اچي ته مان جپي رهيو آهيان پرڀو جي ڪرپا آهي اور سامهون واري کي محسوس ٿئي ته مان به اهو ڪم ڪيان تڏهن مان هري جي پاڻ تي ڪرپا ٿيندي. اور جيڪو هيڏي پڪائي ڪندو انهي کي هي درشٽيڪوڻ هجڻ گهرجي ته جيڪڏهن نٿو جپي ته انهي جي ڪا پرڀو جنهن کي جاڏي لڳايو اٿئين. هري رام. پر مان کي وري هيڏي ڏسڻ گهرجي. هري رام. ته مان جيڪو وڏو ٿيڻ چاهيان ٿو ۽ ڀلا اها جنهن جي اڳيان جهڪي رهيو آهيان ڪڏهن مان اهو ڪڏهن ٿيندم. سڄي حياتي ۾ ڇڙو سنتن کي اسان مٿا ئي ٽيڪيندا آياسي پر هڪڙو ڇڻ ائين اڪيلو ڪنڊ ۾ ويهي ڪري ڇڙو پنهنجو پاڻ کان پڇون آخر مٿو ڇو ٽيڪي رهيا آهيون انهن جي اڳيان. پنهنجو پاڻ اک کلي پئي ته انهي ڪرتيو تي اچڻ شروع ٿي وڃو. جيڪڏهن اها توکي سمجهه نه آئي ته تون مٿو ٽيڪيندو رهه، اوڏي ڪهڙي پرواهه آهي تنهنجي سرٽيفڪيٽ ملڻ جي. تون پنهنجي گيان ڪرڪي وڏا ٿي ويا آهن. اري رام! تون ڪڏهن وڏو ٿيندين؟ بس اهو سک. ڀانئين ته ٿو مان وڏو ٿيان پر وڏو ڪڏهن ٿيندين؟ جڏهن اهو نظريو رکجين. شري رام! جت جت لاوهه تت لڳئي هر ناٿ، نانڪ ان ڪي. شري رام! ته منهنجا پيارا جيڪي تون چاهين ٿو. پرڀو مان کي يش وارو ڪري، نيڪ راهه تي هلائي. ته پرماتما نيڪ تون آسيس وٺ، ڪرپا وٺ اي منهنجا سائين، تون منهنجي من کي انتهڪرڻ شڌ ڪر. نام جپاء شري رام جيڪو راهه تي هلاء ان کان ڪرپا گهرندو آ، ڪرپا گهرندو آ. پرڀو تنهنجو جيون سڦل ڪندو. جيڪي چاهيون ٿا پرڀو کان گهرون. شري رام ڇو جو لڳائڻ وارو پرڀو آ. هيڏي به لڳايو اٿئين ته هوڏي به اسان کي لڳائي سگهين ٿا. شري رام جئي رام جئي جئي رام. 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 شري رام جئي رام جئي جئي.